مانت پری خود در بخل قرآن قرآن گواد آخرت کی ببیاو کڑی ارمان قرآن گواد آخرت کی ببیاو کڑی ارمان ای مسلمان تپری خود در بخل قرآن قرآن گواد آخرت کی ببیاو کڑی ارمان قرآن گواد آخرت کی ببیاو کڑی ارمان چی دی دنیا کی دا اللہ قرآن تنسازیگی ورز دا محشر کی ببیا دغا انسان رن پاسیگی ورز دا محشر کی ببیا دغا انسان رن پاسیگی نحشوره یوم القیامت اعما و فرقان قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان قرآن گواد آخرت کی بابیا اکڑی ارمان د مغربی تہذیب د پارش پاورز کڑیگی پا الماری کی در تپرو درب قرآن جڑیگی پا الماری کی در تپرو درب قرآن جڑیگی قسم پا خودے چی پا قیامت بدر نکیگی پرسان قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان ای مسلمان تپری خود در بخل قرآن قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان و دی نخل کی چی رسول دا سحر منز کولو درب قرآن تا دا پیریانو یو ٹلگی جڑلو درب قرآن تا دا پیریانو یو ٹلگی جڑلو پیریان جڑیگی لیکن تا چرتا ونکلو خبگان قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان انسان خطوی چی قرآن سرا دی انس کولو عمل دا پار دی پنز وقت اخپل موز کولو عمل دا پار دی پنز وقت اخپل موز کولو قرآن دی پری خود رات وایت پس شوی انسان قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان ای مسلمان تپری خود در بخل قرآن قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان قرآن گواد آخرت کی ببیا اکڑی ارمان